خواتین و حضرات، ہݨ میں جیڑھے فنکار کوں دعوت ݙیوندا پیاں، او فنکار، او گلوکار دے نال نال ہک بہت بڑے گھر دا ٻال ہے۔ ساݙی دھرتی دے بڑے خوبصورت شاعر او گزرن۔ بہاول پور دے نال انہاں دا تعلق ہے، انہاں دے نواسے ساݙے کول موجود ہن۔ میں شوقیہ گلوکار ہن اور یقیناً اگر تہاکوں اچھا لڳے تے کلیپنگ ضرور کریسو۔ حسنین صاحب تشریف گھن کے آسن۔ جی حسنین۔